درابات ءِ شرپداریں چاروکاں، بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ درآؤکیں تاکبند آدینک ءِ نومی تاک ءَ نمیرانیں سید ظہور شاہ ہاشمی ءُ آئی ءِ شاعری ءِ سرحال ءَ مینا سید نبشتہ کنت کہ بلوچی لبزانک ءِ پڑ ءَ سید ءِ بالاد چو برز ءُ بلندیں ماتکوہاں انت۔ بلوچی تہا آ چو نیلبومیں زرا انت کہ چہ لال ءُ مروارد ءَ سرریچ انت۔ آئی شاعری کلیں زندمانی ءِ ندارگ انت ءُ پچیں آزمان ءِ یک بامی استارے۔ آئی شاعری نازرکیں خیال ءُ نگرہیں گالانی سرپتگیں باگے ءُ سرجم ءَ واہگ ءُ عشق ءِ درشانی انت ءُ آئی ہر بنگپ گستائیں تب ءُ دروشمے داری۔ ءُ آ ہمے تب ءُ میلار ءَ پہ زیبائی گوں نازرک ءُ ہجگیں چار شبینانی ہمراہی ءَ درانگاز کنت۔ اردو زبان ءِ مزن نامیں شاعر فیض احمد فیض ءِ بابت ءَ نون میم راشد نبشتہ کنت کہ فیض وتی شاعری ءِ بنگیج ءَ چہ غزل ءَ کنت۔ آ ایوک ءَ غزل نبشتہ کنت، بلکہ فیض احمد فیض غزل ءِ تہا نازکی ءُ نوکی کاریت، انچو سید وہدے کہ وتی شاعری ءَ بندات کنت ءُ غزل گوشی، گڑا اے وہد ءَ بلوچی شاعری ءِ تہا بلوچی ءَ چہ گیشتر فارسی لبز کارمرز بوہگ ءَ بیت۔ چوش کہ بدے یک قدحے ساقی شراب ءِ سہر رنگینا، بہاری مستی ءَ بیاریت منی بالاد ءَ گونگینا۔ ادا چہ سید ماریت کہ بلوچی شاعری و بیگا انت، بلے اے شاعری انچیں شاعری یے کہ اے گوں بلوچی دود ءُ ربیدگاں، گوں بلوچی لبز ءُ گالانی تب ءُ میل ءَ ہمدپ نہ انت۔ ہمدا چہ سید اے رنگیں شئیر گوشگ بندات کنت کہ گل ءِ ملگوراں مسک ءُ امبریناں، کناں یات ءُ وتی کلا زریناں۔ سید ہما دستونک گوشیں شاعر انت کہ ایوکا غزل ءِ نام ءَ بدل نہ کنت، بلکیں بلوچی شاعری ءِ اصل دستونک ءِ تب ءَ کاریت۔ آئی تہا نوکی کاریت ءُ بلوچی شاعری ءِ تب ءُ دروشم ءَ رجینیت۔ آ یک آزگ سما ءُ ہیرتچاریں شاعرے بوتگ، آئی ءِ لبز ہما وڑا کماتگ انت، آئی ءِ ہیال ءُ پگر ءِ ہمراہی ءَ گوں لبز وت ایر رچان انت۔ زبان ءُ بیان ءِ تہا شاہگانی، لبزانی رد ءُ بند دئیگ آئی ءِ شاہپگری ءُ سرپدی ءِ مستریں درور انت۔ پدا کلا گل ءِ دزبندی ءُ ارزا رواں مرچی، امیتے سہڑتا اے دل مگنداتیں زیاں مرچی۔ ءُ نزانتا من کہ افارگ چشیں کارے پہ من سازیت، کہ لاسیں ارس پیداکاں چہ آسکی دیدگاں مرچی۔ سید بلوچی لبزانک ءِ بامرد گوشگ بیت کہ آئی ءِ زبان ءُ بیان ءِ وتی یک ازمی کمالے ہست، آئی ءَ گوں وتی شیرکنیں گال ءُ گپتاراں وتی ازمی بالاد برز ءُ بلند کتگ۔ آئی دستونکانی تہا شیرکنی ءُ نازرک ہیالی ءَ چہ ابید لبز ءُ گالانی تہا انچیں کیپ ءُ ملارے ہوار انت کہ ارواہ ءَ وشنود کنت۔ اے راستے کہ سید ءِ شاعری ءِ لبز امبار سک مزن انت ءُ باز جاگہ ءَ لبزانی مانا وانوک ءَ سر نہ بنت کہ اے آئی ءِ لبزانتی ءُ زبان ءِ سرا دزرس ءُ زانت ءَ درائے کنت۔ سید ءَ گیشتر گران ءُ سنگینیں لبز وتی شاعری ءِ تہا انچیں وڑے ءَ کارمرز کتگ انت کہ ہم روچی ئیں گپ ءُ تران ءِ تہا کارمرز نہ باں، بلے ایوکا شئیری زبان ءَ ہوار کنگ باں۔ اگاں چارگ بہ بیت تہ شئیری زبان ءُ بازاری زبان ءِ میان ءَ مزنیں تپاوتے ہست۔ بلوچی زبان ءِ لبز ءُ گالاں ءُ بتل ءُ گالواراں ابید دگہ بازیں لبز آئی ءِ شاعری ءِ براہ جوڑ بیتگ انت۔ ملگور چکتا عہدانی زانتگ بے دمیں سیاہ مارے۔ شاعری چہ پکر ءُ لیکہ ءَ در نہ بیت، بلے شاعری ءِ تہا ذات ءِ درشانی گیش انت۔ انچو یک شرگدارے گوشیت کہ شاعری ءِ واستہ پگر ءُ لیکہ درکار نہ انت، بلکیں شاعری وتی ذات ءِ درشانی انت۔ ہمے وڑا سید ءِ شاعری وتی ذات ءِ درشانی انت کہ آئی ءِ شعرانی تہا ساز ءُ زیمل ءُ زیل ءُ بام ءَ چہ ابید جند ءِ واہگ ءُ مارشتانی درشان زگریں وڑیا گندگ ءَ کئیت۔ مشنگین مسکیں ملگوراں مشنگین، پہ من جمبر گمانی سیاہ بندیت۔ یا من قول ءُ ندر مناں پہ مریدا کہ گوں من یکبرے ہانل بکندی۔ سید ءِ گورا شاعری یک انچیں چیزے کہ آئی تہا رنگ ءُ زیبائی ءَ ابید تام ءُ لذت بہ بیت، بلکیں شاعر وتی سما ءُ سسایا چہ شئیر بگوشیت۔ پمشکا آ وتی گلگداری تہا رمکاری ءُ لچہ کاری ءِ باروا گوشیت کہ رمکاری ءُ لچہ کاری، رمکار ءُ لچہ کار ءِ وتی جند ءِ سسا ءُ سما ءُ زرد ءِ باہندی نام انت۔ اگاں ژند انت گلیں ہانل مروچی اے منی ہمبل، من چو یاتاں کسے واب ءُ ہیالاں اندری اتکگ۔ یا من چار گال گشاں ءُ دلوں سبک تر بی، مرید پہ وتی ہانیا وت منی جندیں۔ سید وتی دل ءِ پاہارانی درشان ءَ ہنچو کنت کہ وانوک ءَ را وتی نیمگ ءَ کشیت ءُ آئی ءِ سادگیں لبز چو یکشلا گوں ہیال ءِ ہمراہی ءَ وت نوکیں کیپ ءُ لذتے بکشنت۔ بیا پدا ستکیں تلارانی دلاں دراں کنیں، گران بہائیں دوستی ءُ مہرا پدا ارزان کنیں۔ و مان تراں ہانل و ماہگل اگاں دیما مئے، منتانش زوریں و بندیگش وتی قولاں کنیں۔ آئی ءَ سیاسی پگر و راجدپتری جیڑہ گوں وتی پٹ و پولی نگاہ ءَ نگدی رنگ ءَ چارتگ انت و گپ جتگ۔ آئی رم ءِ زبان ہنچو سادگ و واناک انت، ہنچو کہ آئی ءِ لبزانکی بستار و کمال انت۔ آ وتی شئیرانی تہا ہانل ءِ نام ءَ گیپت کہ ہانل شاعری ءِ گونابیں آئی ءِ عشق انت و ہمے عشق آئی ءَ برے رنگے ءَ چاران کنت۔ نبارتیں مرگ زہری ہانل ءِ گرانیں گماں باجے، چہ درستیں تہلیاں تئی ہاترا تنگے گراں مرچی۔ سید وتی ہر گال ءِ تہا ہانل ءَ گیر کاری، چیا کہ ہانل آئی ءِ واہگ و مہر، امیت و اوست انت، پمشکا آ پہ ہانل ءَ دوستی درشان کنت۔ سید ءِ ہانل نوں یک چیدگے جوڑ بیتہ، پرچا کہ ہانل ءِ مانا کنگ ءَ پہ بازیں چیز دیما ءَ کایاں۔ ہانل ءِ ہاترا سید ہنگا گرانتریں گم وتی سرا زیراں۔ آئی ءَ وتی شئیرانی تہا نوکیں مارشتانی درانگازی ءَ ابید کلاسیکل و راجدپتری دروشم ءَ ہم جاگہ داتگ و یک اشارگی رنگ ءَ بیان کتگ۔ جاہے گوشیت کہ دانکہ پہ سمیاں پیداک نبی دودائے، پہ تئی دودایا کدی بیرگریں بالاچ نبی۔ آئی ءَ بلوچ راج ءِ دود و ربیدگ، چاگرد، زندمان و جاور و جیڑہ سرجم ءَ وتی ساچشتانی بہر جوڑ کتگ انت۔ اے ردا آئی ءَ یک نوکیں دورے ءِ آرگ ءِ امیت ءَ چو گوشتگ کہ کمبری دورے پدا کاریں و جاناں پہل، مکہیں ماتانی مہر و دوستی ءِ شیراں کنیں۔ آئی ءَ اے وڑیں تلمیحات وتی شئیرانی تہا باز کارمرز کتگ و وتی شاعری ءِ براہ جوڑ کتگ انت۔ اے رنگیں کمال و بود بلوچ شاعرانی گورا باز کم گندگ ءَ کئے۔ نبیتیں اومری ماہو ہمک کس، سید کس پہ کسی عہداں نہ نندی۔ و سید ساچشت و ساچشتی ازم ءَ شری ءَ سرپدیں مردمے بیتہ، اے درگت ءَ مستریں مثال ءُ درور آئی ءِ ساچشتی بہر انت۔ آئی ءِ جتائیں درشانداب و زبان انت کہ آئی ءَ وتی عہد ءِ توامیں شاعراں چہ جتا و گستا ءَ کنت۔ ماں بلوچی لبزانک ءَ سید ءَ نہ ایوکا وت ءَ منارینتگ، بلکیں آئی ءَ بلوچی زبان و لبزانک ءَ را نوکیں زندے بکشاتگ۔ اگاں سید ءَ گوں دری زبان و لبزانکارانی دیم پہ دیمی ءَ ایر کنیں تہ سید وتی ارزشت و بستار ءَ پہ شان و شرپ برجاہ داشت کنت، چیا کہ آئی ءَ وتی لبزانک و ازم ءِ سرا سرجم ءَ ستک و ایمان بیتہ کہ منی سستیں رواجاں چو مچارت، شمارا یک پہ یک ءَ من رسیناں۔ سید ءَ دستونک زندگ کتہ و دستونک ءَ سید زندگ کتہ۔ گوشنت کہ میر تقی میر ءَ گزل ءِ سرا سکیں مزنیں واک و دزرسے بیتگ و لبزانی تکرار ءِ کساس ءَ ہم بلد بیتگ۔ پہ درور آئی ءِ شئیر ءَ بچارت کہ عالم عالم عشق جنوں ہے، دنیا دنیا تہمت ہے، دریا دریا روتا ہوں میں، صحرا صحرا وحشت ہے۔ لبزانی اے رنگیں تکرار سید ءِ گورا ہوں مارا شریں رنگے ءَ گندگ ءَ کئیت کہ آئی ءَ لبزانی تکرار جوانیں رنگے ءَ کماتگ انت کہ بلوچی شاعری ءَ اے وڑیں مثال و درور سک باز کم انت۔ اے سید ءِ ازمی زیبائی و دستونک ءِ سرا آئی ءِ دزرس، آئی ءِ لبزانی تکرار، آئی ءِ ازمی توانائی و لبزانی سرا بادشاہی بیتگ۔ سید ءَ تہنا گال نبشتہ نہ کتگ، بلکیں گوں ازمی کمال و شیواری ءَ آئی ءَ شریں ساچشت دیما آورتگ و بلوچی ءِ دستونک ءِ رنگ و چیدگ مہر و مہکم کتگ۔ سید ءِ بابت ءَ صبا دشتیاری نبشتہ کنت کہ سید ہما لنجیں زر انت کہ آئی ءَ چو ہلو ہالو ءَ کس گواز کت نہ کنت۔ سید ءَ وتی دریں گال و شیرکنیں گپتارانی توجیل ءَ بلوچی دستونک دیما آورتگ۔ مرچی اے رنگ و دروشم ءَ کہ دستونک ءَ بلوچی نوکیں شاعری ءِ تہا جاگہ کتگ، گڑا ایشی ءِ داداں ایوکا سید کرزی۔ پمشکا مرچی سید ہاشمی بلوچی شاعری ءِ پڑا ابدمان انت و بلوچی لبزانک و شاعری ءَ نمیران انت۔ اللہ ءِ میار ءَ بلوچی سبز و بلوچستان میزران بات۔